سلام تخطتلت سينما سمر خميس أنيحكم لومي أب كتما سمر استخيده ود شامبيون إيرترا خلتشان أسران شدشتن زملكة تحستو حيزة قريبا لخو سناي مكتتال عامتاوي بهاجرا فدرشن بشكل إيرترا تودي بزكاية شامبيون إيرترا خلتشان أسران شدشتن نايولك إكرونومتر كلهم مد بستساتفوا أما يدا من التخيدو أبزي فلما وددر زكايدا جونيور تقدم تدك أنستين نيران أبستمد لنا 15 كيلومتر دمات قدامي تروزينا برهنا نايغانتا دندن وددرا 4.6 كيلومتر بساعة مرقات ب20 دقيقة شوعة تخاليتن قدامي تخوينا شامبيون تعويتام أديام تسفو نايغانتا دوبو ب3 دقيقة 50 أسكاليتن في اللي كاليت خوينا تعوتن كلا سيدان هابتم نايغانتا سراير ساوا دما ب50 شوعة كاليت في اللي سالسيت خوينا تعويتام راهل أغبايني عرق هيرميرا سايمون ناي دوبوب دسيت إيب ناي تسبيت أرسيما عندس إني عرق يوسان بينا ناي تسبيت أرسيما مدهاني ناي دوبوب ديفورا هابت ناي غانتا تسبيت دماغ ساب عسريتي ناي مدرخ عوتا مزجيبان كبرات تخطاتلتنا نروزينا برهانة دحرتو وددر حتصير كالما حتى تاكيدنا لانيرنا نعو سمعنا نملاس رأي لومون ناي جونيور وددر تعويتاتو روزينا برهانس كخمي اسكناي لوم معلت وددر لوم معلت وددر بتعمل صبوني قضم نفاس نير وطا تنفاس كاهم بده خيلنا مالت صبو اسك ابناي غزي وددر انت خفتن لومون خلاي غزيو عقب كي زلخيكمو انتي زمسل لممد يختكايد مدلاس بتعمي صبو تداليلو مالتيو مكينا يذو تخلى ماريام صقاي تغني مالتيو مساي ندخده ترين بتعمي صبو عدالين ماتيو غانتايون بمطنو صبو دلاويون غيرم لاي صبو اسك مو نتناي غزي ناي عامن تعوتكيو حجو ندقيم كيلخمو افتي زلو ندمص ناي دقنستيو بغزي انت عينت حلافنتي خشكماكي نابزلا على درجه خسرحو ديخي اوه خسرحو لي انا عقب اسكاب زلن عامها كدعا عقب خاص هصعري مالتي ابصعرس الله ابلعل نخون مول بنايلو معوت كن ما توفيو دقيمكي انا عقوسكينا عوتي انتم بشكلتا زحلف مالتي نعي خوفي للي لعل فتاه خا بسلام جميل بسلام سيفصمني مسكنا يبتمات يغني قصيلهم ودرم زكايد تقدمت جونيور دك تبعتيهم اب زكايد وناي 18 كيلومتر دما تقدم ماي غانتا اريتل اسروم ميكيل نوددرو ب 22 دقيقه 10 خاليتنا في ساعه 48.6 كيلومتر بمرقص قداماي تعوات شامبيون ايرترا 2026 كون بقيعون ساميل منغسنا اريتل ب 15 خاليت فللي ايفن دانيال نايسنبل ب 44 خاليت فللي دما سيبما ابديم ديبم ناتان هابتاب أرام فتسم السي موسي نوفساي السي كيداني ألكسندر جرماي نفتاليم قدس دماغ ساب عسرين ناي مدرخ عوض زمزقوبة تقدادمتيم قصيلنا بوديمز ديابة تقدادمتي تحت 23 عامتين هانا أيلا خبغان تدندن دما ب 27 دقيقة بعد حدا خاليتن قدامي تعواد شامبيون إيرترا 2026 نايدك أنسيو تحت 23 عامت كوينان ميزان هبت سلاسة نايغانتا دبوب 45 كاليت فللي أرسيما هبت ميكيال كابغانتا سراير ساوا بحدا دقيقة 10 كاليت فللي دما سعيبانا أتعويتن كبرات تخطاتلتنا مس تقداداميت هانا أيلي ذكرنا علال نابخم عبينا نابناي عبيتين تحت 23 عامتن دك تبعاتي خن الراخبينا أبزغ كايد أنحنا يتقدمت دك أنستيو مس عبيتن تحت 23 عامتن تتعويتات عواتيت ناي تحت 23 عامتن زلا تقداميت هنا أيلي أخبرت تخطاتلتنا هنا أيلي نتودر ملكيتا أزس أكتب لنا هنا فلما حقوسك اسك كمين يرودر ناي غزيه بمجمرتا حقوسي هابكا سانشاوي صوتا بدعم صبو نيرو نفاس زورتا عينيرو دحني كن املاخ مسغن صوتا نيرو أبزغ كايد صنح وددر بناي كرونومتر زي كونه ببتناي صرغيا تكايد وددر يخن كتغبرا صنح يخن اسك خمي نيرو بحفشا توددر كو صبوني نيرو انا كو هنا اندر سر طراي كون حسيباتي نيره كلاي نافتنا عبيتي اتي نيره مناتو او في ليس لزغونه مالتي او غلغل بحفشا كن صبوني نيرو بطعمي ان شاء الله كمتي زنبره نفاس بدا نفاس زنبره سي دحن طب املاح مسغن
ኣብዚ ውድድር ንክንደይ ግዜ ከምዚ ዓይነት ውድድር ናይ ግዜ ተወዳዲር ክለኺ ወይ ፈለማኮ ኣብ ናይ ዙር ተጻወት ንዞባ ማእከል ተጻወትና ነይረ ኣባኻ ናይ ሻርሸይቲ ኣምጽእ ነይረ ምስተና ዓበይቲ ማለት እዩ ካብኡ ቀፂልኻ ሕጂ ኣብዚ ቻምፒዮን ኤርትራ ማለት እዩ ኣብ ጸወታኻ ዝሪዛርት ዝምጽእ ማለት እዩ እስከ ብፍሉይ ትሰርሑሉ ነርክ ዲኺ ንወጻኢኺ ዝምጽእ ይሄደለኽ ዓወት እንታይ ሓላፍነት ክበኪ ምክንያቱ ናይ ግዜ ውድድር ክንብከልና ክሮኖሜትር ቁሩብ ድሒርና ኣለና ካብቲ ሒዝና ነበርና ብዙሕ ኣይሰርሕናሉን እሞ ከመይ ክትዳለውሉ ክንመጽእ ሕጂ ኦሬዲ ኣቴ እንደ ስቲል እንደ ዘለኹ ይሰርሓሉ እየ ዘለኹ ርግፀኛ ኸ ብድኾነ ውድድር ዕውት ተኾይና ክንወጽእ ማለት እዩ ልክዕ አሁን ዝትለጸና ሓኻ ድሒርና ኢና ዘለና ኩላና ግን ትዝድሒርና ያለና ግድን እንታይ ዝባል ክንሰርሓሉ ኣለና ሰሪሕና ኩላና ነናትና ወላ ከምዚ እቶም ገሊኦም ስፕሪንተራት ኢና ገሊሎም ደይ ሰርሕሉ ሰባት ኣለዉ ግን እዚ ከምዚታት ክሰርሕሉ ጥራይ ድላዎ ማለት እዩ ጽቡቕሞ በዛ መዝግብክዮ ዘለኻ ዓወት ተመስግንያ ኣካላትካ ዮሃና ትብልዮም ዕድል ክንበል በዚ ጋጣሚ ዘመስግኖም ቀዳምነት ንልዕል ፈጣሪ ምስ ወላዲቱ ማለት እዩ ካብኡ ቀፂለ ሳይክል ማርያ ተሸጊረ ነይረ ባባ መንግስት ማለት እዩ መንግስት ገረ ማርያም ብጣዕሚ ከመስግኖ ይፈቱ ካብኡ ቀፂለ ንኣቶ ተክለ ማርያም ተገኘ ማለት እዩ ኩሎም ማለት ምስ ደቆም በዓል ሮዚና በዓል ኤልዳና ገደ ማራ ከመስግኖ ይፈቱ ካብኡና ወንካ ኣሰልጣኒ ማለት እዩ የሴፍ ተክላይ ከምኡውን ሓድሽ ኣሰልጣኒ ጌርና ኣለና ተመስገን ትርሹ ማለት እዩ ብጣዕሚ ከመስግኖም ይፈቱ ነዞም ሰባት እዚኦም ካብ ጎነይ ከይተፈለዩ ኣብ ድኾነ ፀገመይ ሓገዘይ ኩሉ ነገር ዝገበረለይ ከይረስዖ ከለኻ ሊሞን ጣኒቆ ማለት እዩ ቺክሊስታይ ማለት እዩ ስኻ ቴንኪው ኩሎ ፈቱ በዚ ጋጣሚ ተረፈተሎ ትብልዮ ዘይበልናዩ ሰንሻዊ ዝያዝረሳኽዋ ማዘር ፋዘር ከመስግኖም ፈቱ ማለት እዩ ሙሉኦም ፋሚሊ ገዛና ገለ ሙሉኦም ከመስግኖም ፈቱ ማለት እዩ ደጊመን ቋሕጎስ ስካህና ክቡራት ተኸታተልትና ንናይ 23 ዓመት ቻምፒዮን ኤርትራ 2026 ድማ ናይ ውሽጢ ሃገር ተቐዳዳማይ ናታን ተስፋ ኣለም ይተዓዊትሉ ሳሙኤል ሓየሎም ካብ ጋንታ ሰንበል ከምኡን ያፍየት ሙልጌታ ካብ መሰልጠኒ ማእከል ይስዒ ድማ ስዒቦሞ ዝተዓወቱ ተቐዳደምቲ እዮም ናታን ተስፋ ኣለም ካብ ግዜ ናብ ግዜ ኣምጽእዎ ዘሎ ብቕዓትን ምስጢር ዓወትን ኣመልኪቱ ዝሃበና ዕላል ናባኹም ኣቢልና ክንፍለየኩም ኢና ኣብ ናይ ሰንበት ዝካየድ ናይ ጁኒየር ደቂ ተባዕትዮ ናይ ጽርግያ ከምኡን ናይ ዓበይትን 23 ዓመት ናይ ጽርግያ ድማ ተመሊስና ክንራኸብ ኢና ሰናይ ምክታል ክኾነልኩም ድማ ንምነ ናይ ዓበይትን 23 ዓመት ተወዳዲሩ ኣብ ናይ ዓበይቲ ሳልሳይ ኣብ ናይ ኣንደር 20 ድማ ቀዳማይ ኮይኑ ዝተዓወተ ናታን ተስፋ ኣለም ይምሳና ዘሎ ናይ ጋንታ ደንደን ፈለማ ናታን ቋሕጎሰክ ኣጎስ ክላትና ሳንዲሽ ሓወይ ነዚ ዕድል ዝሃብካና ቴንኪው እስከ እንታይ ዓይነት ምድላው ኢኻ ጌርካ ኣቲኻ ፕሮፌሽናላት ተቐዳደምቲ እዮም ምሳኻ በዓል ኣማኒኤል ሄኖክ ተወዳዲሮም ብምልኦም እሞ እስከ ከመይ ነይሩ ውድድር እኳ ኣዝዩ በዳሂ ነይሩ ብጣዕሚ ምክንያቱ ጎናዊ ንፋስ ማለት ናይ ባሕሪ ንፋስ ዘለዎ ብርቱዕ ንፋስ ነይሩ ሶ ነዚ ኩሉ ተፃዊረ ማለት ጻዕሪ ኩሉ ናይ ጋንታና ጻዕረን ናይ ኩሎም ንዓይዲ ድግፉ ኩሉ ዳርጋስ ማለት እዩ ናይ ኩሉ ጻዕሪ ሳላ ድጻዕርኩ ክዕወት ኪለ ጽቡቕ እስከሞ ሓደ ካብቶም ነዚ ውድድር እዚ ናመለካየት መጽደለኻ ታለንት ኮይንካ ዘለኻ ኢኻሞ ንድመጽእ ከመይ ኢኻ ኣስፊሒኻ ክትዕወተሉ ንድመጽእ እዚ እኳ ዳርጋ ማለት ቁሩብ ናይ ከምቲ ፀገማት ደሎ ናይ ሳይክላት ፀገም ስለ ደሎ ከምቲ ድድለ ኣይ ተዳለናሉን ሶ ኣብ ድመጽእ ካብዚ ንላዕሊ ጽዒረ ዝያዳ ኣፍትቶም ዓበይቲ ሕዋተይ በፂሖሞ ደሎ ደረጃ ንኽበፅሕ ተስፋይ ማለት እዩ እሞ በስተዓዊት ከያ ዘለኻ ተመስግኖም ኣካላት ተዳሃልዮም ዕድል ክንበካ ብመጀመርያ ንልዑል ፈጣሪ ድሕሪኡ ቀፂለ ንኹሎም ጋንታይ ማለት እዩ ንኹሎም ስታፍ ንብምልኦም ስድራቤተይ መምህር ተስፋ ኣለም ባህታ ምስ ኩሎም ስድራቤተይ ፋሚሊይ ማለት እዩ ንዓኹም ከ ሰንደጋ ይቐኒለ ኣብ መወዳእታ እምበኣር ኩሉ ፍቃር ስፖርት ብሃንቀውታ ክጽበዮም ዝወዓለ ፕሮፌሽናላት ተቐዳደምቲ ዝተሳተፍዎ ናይ ዓበይትን 23 ዓመት ውድድር ኣካይዶም ኣብቲ ክልተ ዙርያ ዝተኻየደ ውድድር ናይ 36 ኪሎ ሜትር እምበኣር ተቐዳዳማይ ኣማኒኤል ገብረ እግዚአብሔር ናይ ጋንታ ሊድል ትሪክ ናይ ዝሓለፈ ክብሩ ዓቂቡ ቀዳማይ ኮይኑ ተዓዊቱ
أمانيل قبر እግዚአብሔር ንውድድሩ ب43 دقيقة 5 خالئትን بمززام ኣብ ሰዓት 50.1 كيلو متر ብምርጋጽ ቀዳማይ ኮይኑ ተዓዊቱ ካልኣይ ሄኖግ ሙሉ ብርሃን ናይ ጋንታ ኣስታና ب2 دقيقة 19 خالئትን ፍልሊ ሳልሳይ ናታን ተስፋ ዓለም ናይ ውሽጢ ሃገር ካብ ጋንታ ደንደን ب2 دقيقة 26 خالئትን ፍልሊ ኣብ ፖዲየም ስዒቦም ደይቦም Sport film